غادي نرجعوا بالنسبة لنا مسابقة على حسب امتحان كتابي، والشرط بالنسبة لنا هاد السنة نوليو وهدفنا كيفاش نحسنوا نوعية التوظيف، نوعية مترشحين ونوعية اللي غادي نختاروهم باش يدخلوا في مهنة معلم. نظن باللي منا 15 الايام نجم نقول يعني شحال عندنا احتياج.